شما گیس بکنے اے چیاں؟ کسے اگاں سرپد نہ ایں، نہ زانت، تو ویڈیو ءَ آخر تک بچاری۔ الحمدللہ، پس ءَ زاتا، ایشی انو دوشگان انت۔ الحمدللہ، الحمدللہ، شما اے شیراناں گندگان ئے، نوں اے شیراناں ما گراداں۔ تو دوشگ ءَ چہ پد اے شیراناں ادا چہ ما پالائیں، پدا اے شیراناں ما کوکنگ ءِ نیمگا بریں۔ تو اے وھدے کہ کوکنگ یا اسپیشل ریسیپی اے بلوچی ءَ تیار بی، ایشی ءَ ما وتی زبان ءَ کٹ گوشاں۔ اگاں کسے پاکستان چہ ڈن یا کہ مئے سرزمین بلوچستان چہ ڈن چارگان ایں، آئی زبان ءَ ایشی ءَ را چے گوشنت، تو الم کمنٹس بکنت۔ گلیں راج، اگاں شما اولی رندا اے چینل کیچ داستان سر اتکگ ئے، اے چینل شما انگتا سبسکرائب نہ کتا، اے چینل کیچ داستان شمئے وتی ایں۔ ایشی ءَ سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی ءُ کمکے۔ تو الحمدللہ شیر لڈ بوگانا، نوں ایشاں یک دو لڈا چہ پد اے شیراناں ما ایر کنیں۔ تو خاص کر منی جندا اے ریسیپی بلوچی ءِ کٹ منا سک وش بی۔ شمارا چون وش بی، شما ایشی را چون لائک کنے، الم وتی کمنٹساں یا کہ وتی رائے ءَ بدیے۔ ماشاءاللہ، باز زبردست، باز وش انت اے ریسیپی، اے کٹ۔ بلوچی ءِ یک بہترین اے یک خوراکے۔